ہاں، خیر، الحمدللہ۔ ہاں، حالاں دے، تو مرچی من نیمگا ایری؟ آ منی برات، من کارے اتکگاں تئی کرا۔ کاریا؟ چی کاریا؟ برات کارا بگوش۔ من مریضاں، منا کمو زر لازم ایں، من رواں تربتا وتی علاجا کناں۔ مریض ئے؟ اپو ترا چی بی؟ ڈاکٹر گوشاں تئی معدہ شر نہ ایں، تئی معدہ واش لوٹی، ہمے واسطہ من تئی کرا اتکگاں، منا کمو زر لازم ایں، من رواں تربتا وتی معدہ واش کناں۔ ترا بابا ہچ نہ ایں، درستی وہم ایں، برے تو شے منی سر درد کن، برے شے منی کش درد کن، تو وتی وہما دک کن، تو وش شر بے۔ اناں منی برات، من وہم نہ ایں، منی معدہ شر نہ ایں، تو پرچا من تکلیفے سرپد نہ بے؟ اوف، او، ترا ہچ نہ ایں، ترا وہم ایں، تو منی گپا چے سرپد نہ بے؟ ترا ہچ نہ ایں، وتی وہما کش، تو وش شر بے۔ تو گپتگ داشتگ کہ وہم ایں، منا وہم ایں، تو ہمے گپا بگوش۔ تو منا زر دئے، نہ برواں من۔ بابا، منا انچو زیادی زر نے کہ من ترا بدیاں۔ روچے تو نامو کنے، برے تو شمن معدہ حراب ایں، برے شمن چشاں، ٹگر چہ من دیما۔ کو شما مارا براتاں۔ گڑا کار کنے، دندا کنے۔ ارو جالادے پیدا کلو تو ٹک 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 ٹک۔ اے زر ہمدا رتکگاں۔ ابا، من کمو زر بدے، سنگت روگا پکنکا روان گوں۔ ہاں، پکنکا روگا اے۔ بلے۔ چہ من کیشیں زر گون نے، اے چیکا بزیر۔ سعید اللہ کرا برو، 50,000 چیکے، 10,000 کلدار بزیر، 40,000 لوگا بیار گوں، ہو۔ چل۔ یارے من چو، سلیں بچکنے امبرا ما بیا، جلدی بیا۔ یا اللہ، کئی کرا برواں، کئی درا بٹوکانی۔ جند براتا منا زر نہ دا۔ یا اللہ، بس تو وتے نی۔ یہ احسان نہ؟ مچے دگہ وڑیں پریشان پریشان ایں۔ نہ سلامے نہ علیکے۔ لازم شے وڑے آئی بے چون نہ بیتا۔ احسان! احسان بوشت۔ تو کیا حال ہے؟ خیر، تو چون مچے دگہ وڑا ہے، پریشان پریشان ہے۔ اے نہ وارث جان، ما وانچ شاں منا بیل۔ اناں احسان تو چونیں گپ جنگا ئے؟ لازم ترا گپے ہا، گپا بگو من کرا چے مدے متی سنگتاں۔ تو ملور ملور پریشان ئے، لازم چیزی ترا ہا۔ وارث جان، گپ چہ تو چیر نہ ایں۔ من بیمار آں، منی معدہ شر نہ ایں۔ اچھا، تو بزاں بیمار ئے ہاں۔ گڑا بیا گار مستر تو اوشتاتیں، بیا ساہگا تو گپاں بجن، ترا چون ایں؟ تو بارے حالاں بدے، زن چی بیماری تو اچھے پورا ہلاس کتا، ترا نک بسر تو گپاں بجن، چی بیماری زن ترا گون ایں؟ وارث جان، منی بیماری ایش ایں کہ منی معدہ شر نہ ایں۔ ڈاکٹر گوشاں تئی معدہ واش لوٹی، ہمے واسطہ منا روگی ایں تربتا معدہ واش کنگی ایں۔ اچھا، گڑا تربت ایش ایں، برو واش کن۔ تئی گپ برابر ایں، بلے تربت واسطہ زر لوٹی، منا زر نی، من گنجائش نہ کن۔ تو زر نی، گڑا برو برات کر، تئی برات بلائیں سیٹھ ایں۔ وارث جان، برات کرا شتاں ما، برات شی تو وہم کنے، چشیں آئیں، جادم زر من دکائی داتی۔ منا گوشی، مرچگا بادم لوگ دپا ظاہر مبی، تو برات گپا کنگائے؟ اڑے، گڑا احسان جان، تئی براتا شر نہ کتا۔ ہاو وارث جان، اللہ کس ءَ بے وس بے کس مکن۔ احسان جان، پریشان مبی، ملک مسلماناں داشتا۔ اللہ ہیر کن، دلا دور مدے۔ منا لک دو سنگت ہستیں، ما گراں زر مرے گریں، پچ گریں، انشاءاللہ تئی علاج بی۔ اگاں تئی براتا چو کتا، اے دگہ مردم نہ کناں، پریشان مبی۔ وارث جان، براتا کہ ہچ نہ کتا اور سنگت چی کناں؟ احسان، انچیں سنگتا چہ براتا دیما تراں۔ تو پریشان مبی، منی اے ٹیٹیں سنگتا، من تو روں گرنے تئی علاج بی۔ زن تئی علاج چیچو لک لوٹی، 5-6 ہزار کلداراں۔ تو تئی علاج کنے، تو پریشان مبی۔ ہاو وارث جان، ہرچی تو بگوشے۔ ہو، ہچ پریشان مبی، تو ماڑے زندگی تو تر پریشان کتا۔ سنگتا گرے، انشاءاللہ تئی علاج بی۔ ملک مسلماناں داشت، دلا دور مدے، ٹائٹ بی۔ وارث جان، بیا روچے من تو رہیں۔ یک روچے انا، انی برے پادا، بچک درو نشتگاں، گرمے یک یک۔ او پادا۔ دل دور داتا وتی۔ وارث جان، ہاں۔ گڑا من تو کجا سنگت کر رہے ہیں؟ من یک دو سنگت ہستی، ادا لوگا رو چارنے۔ ادا ادا لاتے نشتگاں بازارا، پریشان مبی، تئی کار ایر بیڑے۔ ملک مسلمان داشت تو دل دور داشت۔ بوش، بوش، یک سنگت شے۔ بندے کجا شتگاں یار، وقت اندر بیٹھ کے آیا۔ ہاں، پیدا کا نماز آ گتگاں۔ بل کائیں اڑا۔ عقیل؟ ہاں۔ مرچی وارث مئے لوگ پہ اوشتاتا۔ مرچی وارث مئے لوگ پہ اوشتا، برا ایری برے۔ برے، آ لگ رہے۔ وارث، السلام علیکم۔ ہاں، جوڑے وشے برابر۔ نماز بیتگے؟ جی ہاں، جی ہاں، نماز بیتگے۔ وارث جان، باریں تو مرچی ایری مئے نیمگا اتکگے؟ او عقیل جان، ما یک کارے اتکگاں تئی کرا۔ کارے اتکگے؟ باریں بگوش تو وتی کارا، ما تئی واسطہ حاضریں۔ عقیل جان، منی کار اشیں، اے منی سنگتیں احسان ایں، اے بزگ کمو معدہ مریض ایں۔ اشا ما شما درو درائیں سنگت اشی ہیلپا بکنیں تاکہ اشی علاج بہ بی۔ پدا مئے سنگتیں ہمساہگیں۔ ما لوٹاں کہ درائیں سنگتاں من گراں، یکے 500، مئے گنجائش مطابقا تاکہ اش کاری شر بہ بی۔ اچھا، چو بگو، اے مریض ایں، ہاں؟ وارث جان، اے زن کئے ایں، شم پجار کناں؟ تو اشی پجا نیارے، اے شہاب برات ایں۔ شہاب شما زانے۔ اچھا، اے شہاب بلائیں سیٹھ؟ اے بلائیں سیٹھ، اے اش برا چو چندہ کنگے؟ عقیل جان، اے چندہ کنگا نہ۔ ما یک مددے لوٹگا ایں، ہما کہ سنگتے وتی کلوزیں، ما ہما گرگا ایں، ما ہیلپے لوٹگا ایں، اشی چندہ نہ گوشاں۔ نزاناں وارث جان، ما مرچاں وا کنگلا ایں۔ صحیح گڑا عقیل جان، ما ترا اجازت کنیں۔ چائے لوٹا، آپ ہی چائے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہاں۔ کلام بجن وارث، اش برات وا بلائیں سیٹھے، ہمدا اتکا مئے کرا زر لوٹیت۔ چال ایں؟ چال ایں، جوڑے وش برابر۔ جوڑے وش برابر۔ حالاں دے، کجا بیتگے؟ ما ادا بیتگاں، سلمان شاہ نشتگ، شن ٹوکن داتکا، بھائی، ٹائٹ گلاں اے بچا۔ انا؟ ہاؤ۔ سلمان کئے کئے ہاں؟ سلمان، امجد، زبیر، ہمشاں۔ اچھا، شن ٹوکن دراتکا، چنچکا بارے بہا بیتگاں؟ شان ٹوکن شتگ لکا لکا، ٹائٹ گپ جنگ نہ بے، انچو گلاں۔ اچھا، پارٹی گلے ہاں؟ ہاؤ، پارٹی ٹائٹ گلے۔ کجا نشتگاں ہمدا تا؟ ہاؤ، ادا نشتگاں۔ اچھا، درو پارٹی نشتگاں؟ درو نشتگاں۔ صحیح، اردے کاری چیزے؟ صحیح، صحیح۔ احسان۔ ہاں وارث جان۔ سلمان تانی ٹوکن دراتکا، انشاءاللہ مارا بے ہچ نہ کناں۔ رائٹ چکرے جنیں۔ او پدا ٹوکن شن لکا بیا بیتگا نا، اے مارا ہزار ہزار کلدار بدے، انشاءاللہ دی کار ایر بی۔ صحیح، رائٹ۔ بچکاں، گواستی ٹوکن مرتا لکا، گندے اے لکھ 50 برو نا، بزاں 1 ٹو 5 مرتا تار کا سوچے۔ ہاں، بلے پکنکا بیال ما بے۔ ہچ پریشان بی، پکنک مرتا ہوں۔ انشاءاللہ کن پکنکا۔ ہاں، انشاءاللہ۔ ہچ پریشان مبے انشاءاللہ۔ ہاں، اوشی 1 لکھ 80 ایں۔ 1 لکھ 80 ایں، ہاں؟ ہاں۔ او، گڑا بزاں میں سوچا گڑا مرگ زیرا، ہاں، تال کا سوچ۔ واللہ ہم جے یہ تماشی کنا، وسر نشتگا لوگا گراں وراں پرچی زاراں۔ ہاں، گندے مارا بیتگو برابر۔ تماشی ہے واللہ گندے۔ پریشان مبے، انی پدا انٹری بیگیں۔ شما تو نام ما کنے کو سوچی اڑا۔ تال کا سوچی۔ کنا آپ چے ایشی اچ تال جنگم 10 ریش کتا برے انٹری بھی نہ بی۔ ہم تو گپے نہ کو۔ نہیں، نہیں، میں گپ تال کا سوچی۔ کم بچکاں، بس کنے وارث پیداگیں۔ کجا وارث؟ وارث پیدا۔ السلام علیکم۔ جوڑے وش برابر، ٹھیک ہے۔ شکر اللہ۔ ہاں وارث، مرچی تو انگا مگر میں نیمگا۔ ما اوڑے کاری اتکی تئی کرا۔ بگوش چہ کاری، ما تو استا حاضر ایں۔ کار اشی سلمان جان۔ ہاں۔ منی سنگتے مریض ایں۔ جی ہو۔ ما شما درو سنگت شے ہیلپا بکنے تاکہ شے علاج بہ بی۔ ہاں، ورتا ہو بلے ما نی ول آتیں گرکیں۔ او تو چتا لاتے؟ ما اشتا تئی ٹوکن دراتکا، تو ٹوکن لکا پدا بیا کتا تو شما لاتا۔ اے نہ واجہ ٹوکن زارا کجا برکت ما۔ ٹوکن زر ہچ نہ، دمانا رواں۔ مانڈی زاد کر موبائل وام کتا۔ اوئے ٹوکن شما زی بیا ہو زمانہ تو چو۔ اے نہ، ادھر واسطے گپا ٹوکن زر ورتے ہچ برکت نہیں۔ تو زبر کنت دروگ مرچی۔ او وارث، یہ وہ وامدارے تو اتیش کر رہا۔ وارث مئے کرا بیتے، ما وت داتگاں، ما کلام تکن کٹا پہ سک پد موبائل زو، ما گیشتر وامدار زاہدے۔ بس صحیح ہے، گڑا شر ایر بی۔ انشاءاللہ پدا دیمتر انشاءاللہ خیر بی انشاءاللہ۔ کار نہیں بڑے گی؟ بس مہربانی۔ بس پدا بی۔ ایشی میں موڈ ماس بند کو، ما زر جمع کتم 1 ٹو 5 پی زیراں۔ واجہ ہمدا اتکا کہ من زر بدے، من سنگت علاج کناں۔ زر ہمدا رتگاں۔ منی ہلو وارث سرا برابر نہ، انی کئے کئے زر داں؟ شما بل ایشی ءَ، ہمدا اتکا زر لوٹی، تئی دپ چے پچیں، تال کے سوچے نا۔ احسان جان، منا پہل کن، منی سنگتاں ہم تئی برات وڑا وتی دیم سیاہ کو۔ ببخش، من تئی واسطہ ہچ نہ کو۔ انا وارث جان، ترا ہچ میار نہیں۔ احسان جان، اے سنگتاں ہچ نہ کو، منا یک سنگتے آ سیٹھے، شپی نام تی، آ آٹوزا نشتہ، من انشاءاللہ سوبی رواں، اے گپ جناں، وہ لازم چیزے نہ چیزے کاں۔ ارے، من پدا بیگاہ تی کر چکرے جناں، بنا تی شر۔ صحیح وارث جان، شر۔ انے برو لوگا آرام کن۔ اللہ خیر کنے۔ تئی سنگت زاناں چون ایں؟ شفیع جان، منی سنگت ءِ میدہ ہراب ایں۔ ڈاکٹر گوشاں، اے میدہ واش لوٹیت، زاناں مند ءَ چشیں ڈاکٹر چیزے نے، اے بزا گوشی رو تربت ءَ وتی میدہ ءَ واش کنائیناں۔ او بزا تربت ءَ روگا گنجائش نہ کن۔ نی ما ہمے چیزا سنگتانی کرا روگا کہ سنگت اش ہیلپا بکناں، تاکہ اش کار شر بی۔ بزگیں بیچارہ انچو برات کرا شتا، براتا گلینتا دکا داتگے، من کرا زر نے، تربیتے بلائیں سیٹھے، تو زانے شہابا، بلائیں سیٹھے، برات گلینتا۔ وارث جان، ما لوٹاں کہ من دل لوٹی من تئی مدتا بکناں، بلے گران پروشی ءَ مارا اے گران نیادیاں انچو پروشتگ کہ ما گیش وت نہ بیں، وتارا نرسیں گوں۔ اے بارڈر بند ایں، کاربار بند ایں، ما انچو پریشان ایں، ما نشتگیں وت سجہیں روچا گراکے نیستیں۔ ما لوٹاں کہ تئی مدتا بکناں گوں، بلے مئے دست نرسگیں ہچ وڑا ہچ پیما۔ وارث جان، نی انچیں دورے اتکا کس کسی نہ ایں۔ او شفیع جان، بلے ما گوشاں وتی سنگت، بازیں سنگت ہیلپا بکن، کہ تو ہیلپا کنے، بزگ وش بی، تو چچو ثواب رسی۔ گڑا نی تئی کرا ہچ در نے، ما اجازت ایں؟ او، ما انی، من کرا ہچ نہیں۔ او، ہاں۔ ٹھیک ہے، ما ترا اجازت کنا۔ من تو چائے آپ وارے نا۔ مہربانی، مہربانی۔ کار چیزے۔ وار سکیں سادائیں مردمے۔ انی کئے کئی مدتا کہ مردم وا پریشان ایں، وتیگا نرسی گوں۔ سلام علیکم۔ ہچ نہ وشی زکنا، شمشیر تو بوڈتا۔ نظر چے حال ایں؟ جوڑ وش ئے، ٹائٹ ئے، برابر ئے؟ خیر ایں، برابر ایں۔ تو حالاں دے، تو احسان نہیں تا بارے؟ بلے آئے اود نشتا، باریں تو پریشان ایں، لانچ بوڈتا۔ کجا؟ آ وت کپان کر رہا۔ ہاں، صحیح، اور دے کار نے؟ مہربانی، اللہ سلامت بکن۔ وارث، تو ہچ نہ گوشے۔ حالاں بدے باریں، تو سیٹھ کرا زر گئے؟ احسان، ما شتاں سیٹھ کرا، اے سیٹھ بزا وا گریوگا کہ بارڈر بنداں، اے گیریجا ہچ کار نہ بیگیں۔ نی دگہ ہچ راہ پش نہ کپتا، ما رواں پدا تئی برات کرا منت و زاری کنانے، بلکیں چیزے نہ چیزے کاں۔ اناں وارث جان، منی برات کہ منا بے عزت کو، ما نہ لوٹاں ترا بے عزت بکاں، ہچ وڑا منی برات کرا مرو۔ اچھا، مرواں؟ ہچ وڑا مرو۔ احسان جان، ما واللہ تئی واسطہ ہچ نہ کو، قسم ما انچو پریشان آں، ما گو زاناں سنگت چیزے کناں، بلے سنگتاں ہچ کت نہ کو، وا گریوگا تاں بزگ۔ من کستگا ہزاری کپتا، اشے بزی بکتی کار شربت درمان گولی بی۔ اناں وارث جان، تو تی ہزار کا بیر، من ترا باز تکلیف کتا، برزا خدای ہستیں، لازم منی کار شر بنتیں۔ مرچی توئے باندا منا۔ تو باز تکلیف بیتگے۔ اشے بزی؟ نہ، اشے بل۔ درد بل۔ بلے پریشان مبی، انشاءاللہ ما دعا لوٹیں تئی واسطہ، اللہ خیر کن۔ اللہ یا درے بند کن، دگہ درے پچ کن۔ لازم۔ وارث جان، اللہ مالکی، لازم یا درے بند بی، یا درے پچ کنتیں۔ بس صحیح ایں، گڑا ما ترا اجازت کناں، بلے تو انی برو لوگا آرام بکن، شر ایں؟ بس صحیح۔ تچ تاچا فائدو نہیں، ما روگا آں۔ بس وش، اللہ نہ، سلامت بات۔